اسلام عليڪم ادبي پروگرام مخزن سان گڏ حاضر آهيون مخزن ۾ اڄ اسان مشاعري جي محفل جو اهتمام ڪيو آهي اڄوڪي مشاعري ۾ سنڌي ٻوليء جا سرموڙ شاعر موجود آهن اهي شاعر جن تي سنڌ جي ٻولي سنڌ جي مٽي ۽ سنڌ جي شاعري فخرمند آهي هنن سڀني شاعرن سنڌ جي مٽيء کي سنڌ جي مسئلن کي ۽ سنڌ جي پيڙائن کي ڳايو آهي. هنن سڀني شاعرن جي اگرچه تخليقي ڪائنات الڳ الڳ آهي، پر سڀني وٽ مجموعي احساس هڪڙو ئي آهي، مٽيء سان پيار، وطن سان پيار، سنڌ سان پيار. هي سڀ شاعر ڪنهن به تعارف جا محتاج ناهن، پر مان پنهنجي يادگيري جي لاء اوهان سان هنن جو تعارف ڪرايان ٿو. مانواري مريم مجيدي. مانوارو تاج جويو، مانوارو راشد مورائي، مانوارو سرويچ سجاولي، مانوارو جناب ابراهيم منشي، مانوارو سائين استاد بخاري ۽ مانوارو سائين محمد خان مجيدي. مشاعري جي محفل جو آغاز اسان پنهنجي ڀيڻ مريم مجيديء سان ڪيون ٿا. ڀيڻ مريم مجيدي جو ڪتاب سروم دکم دکم ٻه سال کن اڳ ۾ ڇپيو ۽ ان جي پذيرائي ان حد تائين ٿي جو سنڌالاجيء، لطيف ادبي سنگت ۽ سنڌي ادبي سنگت هن ڪتاب کي ٽن اعزازن سان نوازيو. ڀيڻ مريم مجيدي. غزل آهي، سچ کي انسان ۾ ڳوليون پيا، ڪوڙ ڄڻ ايمان ۾ ڳوليون پيا. سچ کي انسان ۾ ڳوليون پيا، ڪوڙ ڄڻ ايمان ۾ ڳوليون پيا، سڪ جون ڏس گهور پون ڪيئن پيا ڪريون، سڪ جون ڏس گهور پون ڪيئن پيا ڪريون، قرب قبرستان ۾ ڳوليون پيا. سڪ جون ڏس گهور پون ڪيئن پيا ڪريون، قرب قبرستان ۾ ڳوليون پيا. پهر پل گهڙيون ۽ ٽاڻا رات جا سک جي شمشان ۾ ڳوليون پيا. چيٽ کان چانڊوڪيون وڇڙي ويون. چيٽ کان چانڊوڪيون وڇڙي ويون چنڊ ڪنهن چوگان ۾ ڳوليون پيا. لوچ پهتي سوچ جي پاتال ۾ درد کي درمان ۾ ڳوليون پيا. چاهتن جي چنگ کان. چاهتن جي چنگ کان وسريو وڄڻ، تند ڪا طوفان ۾ ڳوليون. چاهتن جي چنگ کان وسريو وڄڻ، چاهتن جي چنگ کان وسريو وڄڻ، تند ڪا طوفان ۾ ڳوليون پيا. ڀونء جي ڀاڪر ۾ ڀڙڪي باهه ٿي. ڀونء جي ڀاڪر ۾ ڀڙڪي باهه ٿي، آشتي گهمسان ۾ ڳوليون پيا. ڀونء جي ڀاڪر ۾ ڀڙڪي باهه ٿي، آشتي گهمسان ۾ ڳوليون پيا. وقت جي وقت جي ڏس ڏاڍ مڙسي اي سڄڻ. وقت جي ڏس ڏاڍ مڙسي اي سڄڻ، الفتون احسان ۾ ڳوليون پيا. وقت جي ڏس ڏاڍ مڙسي اي سڄڻ، الفتون احسان ۾ ڳوليون پيا. سچ کي انسان ۾ ڳوليون پيا، سچ ۾ انسان کي ڳوليون پيا. تند کي طوفان ۾ ڳوليون پيا. مهرباني ادي مريم. ادي مريم جي ڀرسان اسان جي سنڌي ٻوليء جو هڪ نوجوان ۽ خوبصورت آواز. تاج جويو، تاج جويو جو ڪتاب به اياز گل سان گڏ ڇپيل آهي، سوچون سرها گل، ساڳي طرح سان اهو به سنڌالاجيء کان ايوارڊ يافته ڪتاب آهي. تاج جو هڪڙو خوبصورت شعر آهي، ڏات جي ڏيهه ۾ رات ٿيڻي نه آ، گيت سنگيت جي مات ٿيڻي نه آ. تاج جويو. سائين ڪجهه هائيڪا ٽيڙو آهن. هي جو هاريء کيت، برشن جي زبان ۾ ڀٽ ڌڻيء جو بيت. واه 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 سائين. هي جو هاريء کيت، برشن جي زبان ۾ ڀٽ ڌڻيء جو بيت. مينهن وٺي کان پوء مينهن وساڙا ڀٽ تي. مينهن وٺي کان پوء مينهن وساڙا ڀٽ تي ههڙو ديس نه ڪوء. جھڙ مان جوڙي واٽ، جھڙ مان جوڙي واٽ چؤنري تي چنڊ چمڪيو. جھڙ مان جوڙي واٽ چؤنري تي چنڊ چمڪيو، چمڪي ڪاري ٻاٽ. روز مرن پيا مور، روز مرن پيا مور ڪارونجهر جي ڪور تي آيا ڪاهي چور. روز مرن پيا مور ڪارونجهر جي ڪور تي آيا ڪاهي چور. ٻيرين ڳاڙها ٻير، ٻيرين ڳاڙها ٻير، ڪارونجهر the ڪور تي، روپا تنهنجا پير. واھ تاجا واھ وري پڙهو. ٻيرين ڳاڙها ٻير، ڪارونجهر جي ڪور تي، روپا تنهنجا پير. هيڏو سارو ٿر، هيڏو سارو ٿر، پوء به موهن ڀڳت ڇو مٺيء مان بي گهر. هيڏو سارو ٿر، پوء به موهن ڀڳت ڇو مٺيء مان بي گهر. جهڙا چنيء چٽ، جهڙا چنيء چٽ، تهڙا تارا اڀ جا، تهڙي شاعر سٽ. جهڙا چنيء چٽ، تهڙا تارا اڀ جا، تهڙي شاعر سٽ. ڪارين ڪڪرين مان، ڪارين ڪڪرين مان چهرو چمڪيو چنڊ جو. ڪارين ڪڪرين مان چهرو چمڪيو چنڊ جو، اجري گيت جيان. آڌي رات ڀٽون، آڌي رات ڀٽون ۽ چانڊوڪي چيٽ جي. آڌي رات ڀٽون ۽ چانڊوڪي چيٽ جي، گيت اڏايا مون. اوٺي جي ورسي، ماٺيڻي اوٺي جي. اوٺي جي ورسي، نڪتي ڳالهه گڻن جي، نيڻ پيا برسي. اوٺي جي ورسي، نڪتي ڳالهه گڻن جي، نيڻ پيا برسي. ڀٽون ڳاڙهي باک، ڀٽون ڳاڙهي باک، ههڙي سونهن نه مون ڏٺي، سنڌڙي تنهنجي ساک. ڀٽون ڳاڙهي باک، ههڙي سونهن نه مون ڏٺي، سنڌڙي تنهنجي ساک. تاج جي ڀرسان اسان جي سنڌي ٻوليء جو هڪ ٻيو هر واسي شاعر جيڪو عوام ۾ لوڪ ۾ بيحد مقبول آهي ۽ انهي حوالي سان پنهنجي پاڻ کي سڏائي ٿو راشد مورائي. راشد مورائي صاحب جا ٻه شعري مجموعا سنڌڙيء سوداء ۽ مينديء جهڙا گيت ڇپجي منظر عام تي اچي چڪا آهن. راشد مورائي. غزل عرض آهي. ذهن تي نقش ذهن تي نقش اڪرجي چٽو بيٺو آهي، تون وئين تنهنجو تصور ته هٿيڪو آهي. ذهن تي نقش اڪرجي چٽو بيٺو آهي، تون وئين تنهنجو تصور ته هٿيڪو آهي. سرد آهون ۽ گرم لڙڪ دلي بيتابي. سرد آهون ۽ گرم لڙڪ دلي بيتابي، ها اهو دل جي لڳائڻ جو نتيجو آهي. ها اهو دل جي لڳائڻ جو نتيجو آهي. واه سائين واه. هو ٽيو ڏينهن ٿيو موت دلي جذبي جو. هو ٽيو ڏينهن ٿيو موت دلي جذبي جو، اڄ ته تون آء جو مرحوم جو ٽيجهو آهي. هو ٽيو ڏينهن ٿيو موت دلي جذبي جو، اڄ ته تون آء جو مرحوم جو ٽيجهو آهي. عمر ڀر داغ جدائيء جو ڏنوئي عاشق کي. عمر ڀر داغ جدائيء جو ڏنوئي عاشق کي، تون ئي چئو هي به سزا جو ڪو طريقو آهي. تنهنجا هي چار اکر تنهنجي هٿن سان لکيل. تنهنجا هي چار اکر تنهنجي هٿن سان لکيل، اي پرين منهنجي لئه سچ پچ ته صحيفو آهي. دور مشڪل ۾ ٻئي تي نٿو ڀاڙي سگهجي. دور مشڪل ۾ ٻئي تي نٿو ڀاڙي سگهجي، پنهنجو مضبوط ارادو ئي وسيلو آهي. هاء بي حال ٿيڻ جون ٻڌي خبرون کلين. هاء بي حال ٿيڻ جون ٻڌي خبرون کلين، منهنجي روئداد اوهان لاء لطيفو آهي. دوستو درد مڙئي پنهنجا ڏيو راشد کي. دوستو درد مڙئي پنهنجا ڏيو راشد کي، ڇو ته هن سور سهڻ جو کنيو ٺيڪو آهي. دوستو درد مڙئي پنهنجا ڏيو راشد کي، ڇو ته هن سور سهڻ جو کنيو ٺيڪو آهي. جناب راشد مورائي صاحب کان اسان سندس غزل ٻڌو. راشد مورائي صاحب جي ڀرسان اسان جي سنڌي ٻوليء جو هڪ سرموڙ ۽ برک شاعر سرويچ سجاولي صاحب موجود آهي. لاڙ جي شاعريء ۾ ادبي رويا جيڪي به آهن، اهي اسان جي هنن شاعرن جي حوالي سان ئي عوام تائين پهتل آهن. سرويچ سجاولي صاحب جو هڪڙو مجموعو آليون اکيون اڻڀا وار منظر عام تي آيو ته لاڙ جي هڪڙي نئين ۽ خوبصورت شاعر جو سنڌي شاعريء ۾ سنڌ جي شاعري جي اتهاس ۾ اضافو ٿيو. سرويچ سجاولي. سائين غزل آهي. غزل آهي غريبن جو. منڇر جي نظارن، منڇر جي نظارن يا ڪينجهر جي ڪپن تي. منڇر جي نظارن يا ڪينجهر جي ڪپن تي ڪنهن بي رحم شڪارين جو، ڪن بي رحم شڪارين جو هجڻ سهي نه سگهان. منڇر جي نظارن يا ڪينجهر جي ڪپن تي. منڇر جي نظارن يا ڪينجهر جي ڪپن تي بي رحم شڪارين جو هجڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو ۽ ڏاڍن جو غريبن کي ڏنڀڻ سهي نه سگهان ٿو. هيء سيم سنگهارن جي اڳي ئي ته سچيل آ ۽ ٻئي به وري ڪنهن جو اچڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو ۽ ڏاڍن جو غريبن کي ڏنڀڻ سهي نه سگهان ٿو. هيڻن جي حقن تي ڇو حميرن جون هلائون؟ سائين هيڻن جي حقن تي ڇو هيڻن جي حقن تي ڇو حميرن جون هلائون؟ ۽ اهو مارئي جو مٿان کوهه کڄڻ سهي نه سگهان ٿو ۽ اهو مارئي جو مٿان کوهه کڄڻ سهي نه سگهان ٿو هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو ۽ ڏاڍن جو غريبن کي سو ڏنڀڻ سهي نه سگهان ٿو. پوکي ۽ پچائي اهو پيٽ بکيو ري. پوکي پوکي ۽ پچائي اهو پيٽ بکيو ري پورهيت سندو حق پورهيت سندو حق هپڻ سهي نه سگهان سائين پورهيت سندو حق پنهنجو پورهيت سندو حق اهو هپڻ سهي نه سگهان ٿو هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو ڏاڍن جو غريبن کي ڏنڀڻ سهي نه سگهان ٿو. مارن جا جتي ماڳ، مارن جا جتي ماڳ، منهه، مال، منيوڙي. مارن جا جتي ماڳ، مارن جا جتي ماڳ، منهه، مال، منيوڙي. ير ڌارين جو انهي جوء ۾ آئون گهمڻ سهي نه سگهان. ڌارين جو انهي جوء ۾ مارن جا جتي ماڳ، منهه، مال ۽ منيوڙي. ڌارين جو انهي جوء ۾ آئون گهمڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو. جاڳڻ جو اٿئو وقت سڄو جڳ سجاڳيو. جاڳڻ جو اٿئو وقت سڄو جڳ سجاڳيو ير ساٿين جو هي سڄي رات سمهڻ سهي نه سگهان ٿو. جاڳڻ جو اٿئو وقت سڄو جڳ سجاڳيو. جاڳڻ جو اٿئو وقت سڄو جڳ سجاڳيو ۽ ساٿين جو هيء سڄي رات سمهڻ سهي نه سگهان ٿو، هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي سائين آئون ڏسڻ سهي نه سگهان ٿو. ماڻهن جي مقالن ۾ هي غزل ڊيگهه ڪري ويو. ماڻهن جي مقالن ۾ ماڻهن جي مقالن ۾ غزل ڊيگهه ڪري ويو. هي شعر گهٽي بند ڪرڻ ير سهي نه سگهان ٿو. هي شعر گهٽي بند ڪرڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو. سرويچ، سرويچ، سرويچ لکان ڪيئن نه سنگهارن جي ڏکن تي. سرويچ، لکان ڪيئن نه سنگهارن جي ڏکن تي. هيڏو هي وڏو سور سڄڻ سهي نه سگهان ٿو. هيڏو هي وڏو سور سڄڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ٻئي جو اچڻ سهي نه سگهان ٿو. هي هو اسان جو ڌرتيء جو شاعر سرويچ سجاولي صاحب. سرويچ صاحب جي ڀرسان موجود اسان جي ڌرتيء جو، اسان جي سنڌ جو، اسان جي مٽيء جو هڪڙو ٻيو خوبصورت شاعر سائين ابراهيم منشي. ابراهيم منشي صاحب جو مجموعو گوندر ويندا گذري ڇپجي چڪو آهي. سائين نظم عرض آهي هڪڙو. جهڙو ماڻهو تهڙو ناڻو، هر ڪو پنهنجي اگهه اگهاڻو. واه سائين واه. جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتيء داڻو. جهڙو ماڻهو تهڙو ناڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو، هر ڪو پنهنجي اگهه اگهاڻو. جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتيء داڻو. جهڙو ماڻهو تهڙو ناڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو. ڪنهن جي ٿي هت ڏات وڪامي، ڪنهن جي ٿي هت ذات وڪامي. سائين ڪنهن جي ٿي هت ڏات وڪامي، ڪنهن جي ٿي هت ذات وڪامي. ڪنهن جي ٿي هت بات وڪامي، ڪنهن جي ٿي هت رات وڪامي. هيڏي وڪري جو نه وڪاڻو، هيڏي وڪري جو نه وڪاڻو، تنهن کي مليو جنهن لئين ٿاڻو. جهڙو ماڻهو تهڙو ناڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو. ڪنهن جو ٿو هت رت وڪامي، ڪنهن جو ٿو هت ست وڪامي. ڪنهن جو ٿو هت رت وڪامي، ڪنهن جو ٿو هت ست وڪامي، ڪنهن جي ٿي هت پت وڪامي، ڪنهن جي ٿي هت مت وڪامي، ڪيڏا ڪلنگيدار وڪاڻا، ڪيڏا ڪلنگيدار وڪاڻا، ڏسندي ڏسندي ڄاڻون سڃاڻون، جهڙو ماڻهو تهڙو ناڻو. ڪنهن جو روپ ۽ رنگ وڪامي، ڪنهن جو نام ۽ ننگ وڪامي، ڪنهن جو چوريل چنگ وڪامي، ڪنهن جو تنگ ٿي انگ وڪامي، ڪنهن جو چوريل چنگ وڪامي، ڪنهن جو تنگ ٿي انگ وڪامي، لاش لکين هت روز وڪامن، لاش لکين هت روز وڪامن، ناهي ڪوئي ٽائيم ٽاڻو جهڙو ماڻهو تهڙو ناڻو. صبح ۽ سانجهي پيئندي ڪانجهي، منشي مور نه وڪيا مانجهي. صبح ۽ سانجهي پيئندي ڪانجهي، منشي مور نه وڪيا مانجهي. مصريء ماکيء کان به مٺا مون، اهڙا ڪي انسان ڏٺا مون. مصريء ماکيء کان به مٺا مون، اهڙا ڪي انسان ڏٺا مون، قول عزم تي قائم رهندي، قول عزم تي قائم رهندي، گهوٽ قبولي هليا گهاڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو، هر ڪو پنهنجي اگهه اگهاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتيء داڻو جهڙو ماڻهو تهڙو ناڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو. هي هو اسان جو شاعر ابراهيم منشي صاحب، سندن ڀرسان موجود آهن استاد بخاري. سنڌي شاعريء ۾ ائين چئجي ته شيخ اياز کان پوء سنڌي شاعريء تي جنهن سانوڻ جي ڪڪرن وانگر بي پناهه بارش ڪئي آهي، اهو اسان جو شاعر آهي استاد بخاري. سندس پهريون مجموعو گيت اسان جا جيت اسان جي، ان کان پوء اوتون جوتون، ۽ هاڻي تازو سندس بيتن ۽ واين جو مجموعو منظر عام تي اچي چڪو آهي. ڪوڪڻ يا ڪلياڻ سنڌي شاعريء ۾ لهجي جي نواڻ جو شاعر، عوامي شاعر استاد بخاري. تڙڪي جي هٿان سمنڊ سڪي ناممڪن. واھ سائين واھ. تڙڪي جي هٿان سمنڊ سڪي ناممڪن. ڪڪرن جي اڳيان ڪوهه ڊڪي. ناممڪن. واھ سائين واھ. تڙڪي جي هٿان سمنڊ سڪي، ناممڪن. ڪڪرن جي اڳيان ڪوهه ڊڪي، ناممڪن. تاريخ ڪري ڪوڪ چيو، هڪ هڪ کي ناحق جي اڳيان حق جهڪي، ناممڪن. واھ سائين واھ. واھ سائين واھ. اغيار سان اقرار، اهو ڪيئن ٿيندو؟ ۽ يار کان انڪار، اهو ڪيئن ٿيندو؟ استاد بخاري کي کڻي دفن ڪريو، ڌرتيء کان مگر ڌار، اهو ڪيئن ٿيندو؟ اغيار سان اقرار، اهو ڪيئن ٿيندو؟ سائين آڙاهه ۾ آلاڻ، اها اڻ ٿيڻي. ۽ سون ۾ ڪاراڻ، اها اڻ ٿيڻي، جنهن وقت سڏي سچ ۽ بخاري ڀڻڪي ته ڇا لاء ۽ ڇا ڪاڻ، اها اڻ ٿيڻي. سائين ٻه ٽي غزل ياد ڏيان. نه سائين. مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان. مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان. زندگي موت ٻيواٽو آ اتي بيٺو هان. مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان. زندگي موت ٻيواٽو آ اتي بيٺو هان. واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ. واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ. ڇو هٽان ڪروڙن سان ڪٿي بيٺو هان. واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ. ڇو هٽان ڪروڙن سان ڪٿي بيٺو هان. مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون لهرون هر هر. مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون. مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون لهرون هر هر، پر مان ته هالار جي چوٽيء تي مٿي بيٺو آهيان. ڇو تون هالار جي چوٽيء تان بيٺو شاعر، فڪر ترڪش ۾ سٿي، فڪر ترڪش ۾ سٿي بيت ڪشي بيٺو هان. ڪنهن تي هي تير تکا شعر ڪشين ٿو آخر، ڪنهن تي هي تير تکا شعر ڪشين ٿو، او! اهو رات جو راڪاس تڪي بيٺو ها. جي فرشتو آ ته جهڪندو، جي خدا آ ته جهڪندس، جو اچي ٿو سو خدا ناهي، جهڪي بيٺو هان. جو اچي ٿو سو. خدا نه آهي، جهڪي بيٺو هان. لوڪ سمجهي ٿو بخاري جي هٿن ۾ آ قلم. آخري شعر. لوڪ سمجهي ٿو بخاري جي هٿن ۾ آ قلم. آئون عباس علم چڪ ۾ جهلي بيٺو هان. آئون عباس علم چڪ ۾ جهلي بيٺو هان. مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان. زندگي موت ٻيو واٽو آ اتي بيٺو هان. واه سائين واه واه سائين واه. استاد بخاريء کي کڻي دفن ڪريو استاد بخاريء کي کڻي دفن ڪريو ڌرتيء کان مگر ڌار اهو ڪيئن ٿيندو؟ استاد بخاريء سان گڏ موجود اسان جي مشاعري جي هن محفل جو آخري شاعر، ائين چئجي ته اسٽيج تي جيڪو مشاعرو ٿئي ان جو بادشاهه شاعر، لفظن جي تڪرار مان جملن جو سيلاب آڻيندڙ شاعر محمد خان مجيدي، مجيدي صاحب کي ٻڌڻ کان اڳ مجيدي صاحب جو اسان جي سڀ کان وڏي شاعر لطيف سائينء لاء هڪڙو ننڍڙو پيغام، ڪيڏو ڪيڏو شاعر آهين، هيڏو هيڏو شاعر آهين. چئجي تيڏو شاعر آهين، ڌرتيء جيڏو شاعر آهين ته لطيف سائينء لاء اهڙا خوبصورت جذبا رکندڙ اسان جو شاعر محمد خان مجيدي. هاڻ غزل جون سٽون آهن ڪجهه. جي سائين. چئي ٿو اهي ته پٻ جا پهاڙ اوري، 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 پنهل جا پيرا اڃا به اڳتي، پنهل جا پيرا اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي. اهي پکي سڀ سک، اهي سکن جون بهار بستيون، اهي سکن جون امير بستيون، اهي سکن جون عظيم بستيون، اهي سکن جون بهار بستيون، دکن جا ديرا اڃا به اڳتي، دکن جا ديرا اڃا به اڳتي، دکن جا ديرا اڃا به اڳتي، اهي ته پٻ جا پهاڙ اوري، پنهل جا پيرا، پنهل جا پيرا اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي. اهي ته چڻگون اٿن اڏامن، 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 ڄڀيون اڄيرا اڃا به اڳتي، ڄڀيون اڄيرا اڃا به اڳتي، اهي ته چڻگون اٿن اڏامن، ڄڀيون اڄيرا اڃا به اڳتي، اهي ته پٻ جا پهاڙ اوري، اهي ته پٻ جا پهاڙ اوري، پنهل جا پيرا اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي. اهي اڏامي لڳن ٿيون ڪڪريون، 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 ڇڙا ڪڇيرا اڃا به ڇڙا ڪڇيرا اڃا به اڳتي، ڇڙا ڪڇيرا، ڇڙا ڪڇيرا اڃا به اڳتي، اهي اڏامي لڳن ٿيون ڪڪريون، ڇڙا ڪڇيرا اڃا به اڳتي، اهي ته پٻ جا پهاڙ اوري پنهل جا پيرا اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي. اهي ته ميرن لٽن سان ماڻهو، اهي ته ڦاٽل لٽن سان ماڻهو، اهي ته ميرن لٽن سان ماڻهو، اهي ته ڦاٽل لٽن سان ماڻهو، اهي ته ميرن لٽن سان ماڻهو، منن جا ميرا اڃا به اڳتي، دلين جا ميرا اڃا به اڳتي، اندر جا ميرا اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي، اهي ته پٻ جا پهاڙ اوري. هٿن سان هٿڙا مليا ته ڇا ٿيو، هٿن سان هٿڙا مليا ته ڇا ٿيو، هٿن سان هٿڙا، هٿن سان هٿڙا مليا ته ڇا ٿيو، دليون اجيرا اڃا به اڳتي، دليون اجيرا اڃا به اڳتي، دليون اجيرا اڃا به اڳتي، دليون ملايو جگر ملايو، دليون اجيرا اڃا به اڳتي، اهي ته پٻ جا پهاڙ اوري، پنهل جا پيرا اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي. اها ته ننڊ مان اٿڻ سان نڪتي. اها ته ننڊ مان اٿڻ سان نڪتي. اها، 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 اها ته ننڊ مان اٿڻ سان نڪتي. اها ته ننڊ مان اٿڻ سان نڪتي. اها ته ننڊ مان اٿڻ سان نڪتي. اٿيا سويرا اڃا به اڳتي. اٿيا سويرا، اٿيا سويرا اڃا به اڳتي. اٿيا سويرا اڃا به اڳتي. اٿيا سويرا، اٿيا سويرا اڃا به اڳتي. اهي ته پٻ جا پهاڙ اوري پنهل جا پيرا اڃا به اڳتي. واه سائين واه. اهي ته ڀؤنرا ڀرن گلن تي، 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 ڀلن جا ڀيرا اڃا به اڳتي، ڀلن جا ڀيرا.